سلام، واشكم؟ لاباس؟ بخير؟ واشكم في رمضان؟ صحة رمضانكم، كل عام وانتم بخير. شوف، باش نعمل واحدة البيتزا سهلة وما فيهاش هكا الحوايج ياسر. شوفوا مع بعضنا كيش نعملوها. شوفوا فرينة، شوفوا خميرة، ملح، سكر، خميرة الحلويات، الملح حسب الرغبة، حسب الواحد. شوف، نخلطهم مع بعضهم، نحط لها الحليب، نعجنها بالحليب. شوفوا العجينة كيفاش عجنتها، نحطها تو تتخمر وبعدين نرجع. شوف تو باش نديرو الدجاج. شوف الدجاج كاش طيبته في المقلة، تو باش نعملوه هنا في الروبو، نرحوه. شوف تو باش نعمل لها الصلصة تاعها بالحليب والبيض، باش ما نعملولهاش المايونيز بعدين. هذا في بلاصة المايونيز، بصح هذا احسن من المايونيز. شوف نديرو كعبة تاع ضان، نعملو نصف كاس تاع الزيت، كاس تاع حليب، نعملو لها شوية الملح. على بالكم تجيكم احسن من المايونيز. شوية القارص، شفتوا كيفاش نضربوها مليح. شوف بعد كيفاش عملتها، نزيد نحط لها شوية ثوم بركة، شوية بركة مش ياسر. شوف العجينة ناضت، شوف كيش خبزتها. شوف ما تعملوها رقيقه ما تعملوها خشينه كيما هكا، حتى رقيقه ياسر مش مليح. شوف نعملولها شوية الهريسه وشوية طماطم تاع الباطه، نمشوها شوية هكا في المقله، ما نعملوهاش نيه، الطعم تاعها ما يجيش مليح كي تعمليها نيه. وما تزوديش هكا شوية برك. نمشوها بشوية زيت وشوية ملح، ما نزودوش. كيما هكا نعملو لها الصلصه ديك اللي خدمتها. تجيكم احسن وقع من المايونيز. بعدين نعملو لها فرماج. بعدين نعملو لها الدجاج. الدجاج اللي عملتها قبليك، شوف كيفاش نزيدو نعملو لها الصلصه هذيك. زدنا شوية الفرماج، وبعدين زدنا شوية الدجاج. على بالكم بيتزا روعة، مايونيز خلاص ما نعملولهاش، وهذا في بلاصة المايونيز. نعملولها شوية المعدنوس هكا. نعملولها حبات زيتون. ماذا بينا زيتون ما نزودوش. تو نعملوها بس في الصينية، هذه الصينية اللي باش نعمل فيها، ندخلها الفرن. شوفوا هاد البيتزا كاش طابت، كاش ملاحة. نوري لكم تو كاش شوفوا كيفاش طابت، شوفوا جات مليحة. شوف البيتزا هكا جات مليحة. نقول لكم صحة فطوركم وصحة رمضانكم، وكل عام وانتم بخير.